Slav Qadabiyen Heja. Dersa borî me bendê siyê bergiriyê giştî wergirtin û pêkhatina bergiriya giştî û çawaniya karkirina bergiriya giştî. Wana evrokê deyin pişka sêdu wergirîn ew jî bergiriyên taybetî yan jî bergiriya ku endam dê sekîne ka ew jî çi pêk dê tu û çawa karkê tu çawa leşê mirovî diparêze tiş hûkarê nesaxiye. Dersa çûy me bergiriyê giştî wergirtin me got dê leşê mirovî parêzin iş her cure hûkarekê nesaxiye. Bes hindek cara dibît ev hûkarê nesaxiye bişên iş hêlên bergiriyên giştî derbas bibin û gehnet nav leşê mirovî de. Ev ca leş dê pişti bikîş bergiriyê bestit bergiriya taybetî da ku yan ji bergiriyê giştî derbas bûn. Çûnet nav leşî de hingê leşê mirovî dê bergiriya taybetî encam det. Ev cahtiyan bijin bergiriya taybetî bişt ev bergiriya ku armanca ve cureke diyar kiriyash hukare nesakhiye. Ya gişti me gud na sakit e kaçı cure hukare nesakhiye. Bu numune pis her cure hukare ke nesakhiye bet na helip çitet nafleşi da de girit. Nisa ke perde her usat tır şirgede her cure ke hukare nesakhiye bet de kuştu deş naf bet. Her usat khanayin dair ker de çenin khana tujbuyip her cure ke hukare nesakhiye de dairin. Yani vi hukare nesakhiye de dairin o deşnav ben. Kuşak ya khana sürüşti de çıt ev khana tujbuyup her cüre ki hukari nesakhiye de perda ve khana kuyket o deşnav ben. Besil veri bergir ya taybeti nekhir ya taybeti cüre ki diyar kir ya hukari nesakhiye ben. Fe bergiriya ku endam ça me gotiya gişti ka me diyar kir ka çip egdet pisto niseke perde u tırşen gedey u hindek protein u hindek cüret khane spiyet huyne u bersivdana havdane teda encam det pa hegerem bey ka bergiriya ku endam çip egdet. Bergiriya ku endam iş gelek endama pegdet u her vasa hindek khane spiyet huyne ye cida ku hemi leşida et balavane. Eğer em beyin, bejit ef her duke, ef gelek endama ve ef khane spiyet huyne cida, bejit bergiriyen taybeti bu leşe miru vida bintken, ku pşikdari yetken travastandın ageşeya nesakhiyen penceşere ve harusa balav bona vat naf leşida. Endam et bergiriye ku endami ji çuçine. Evene, mejiye hestiye, thaymusar jene, linfe gireye, khal khalke, her du bahivuk, bahivuk, belaimen, u harusa adinoid, evji ciyobin. Eve bijin çent endamek, yan endamet bergiriya taybeti. Eğer embeyin her endamek işvana, sakeyne ka devrevi yan rolevi çiye et bergiriya taybeti da. Em de en yekemcar mejiye hesti. Tamam mejiye hesti me gudit verip taybeti mejiye bejiniye sore hesti kut seret hestiye direj dayı tayut naf hestiye svenci dayı hayt naf hestiye biçi kupan dayı hay ef mejiye hesti vakti me firmane vi ver girtid bende ekeji u bende dueji me gut khanet soro khanet spi u parket khuine dros kat fajber ku khanet spi et khuine jurek shwa ku linfa khana awan ku rola ke girin ki hayt bergiriya taybati da u kire da chet ben ava et majie sore hasti da chet ben ijber hande majie sore hasti jide ta hajmartan ekish andamet bergiriya taybati Fajh et naf hastiyen derej da et hay gelek hastiye dida firman bist rojana bilyonan yani rojana milyara linfakhane et ni drostilkan kut bedvina bu leşe mirovi har vosa thay musarjen ku avayat kafta pisht hastiye sersingi yani cehvit kafta kire et kafta pisht hastiye sersingi et sabata singi da an qafasa singi da elhem davdeli ava thay musarjen فرمان وقت ما اد بند دوی دا گوتی خانه سپیت خوینه اد کیره دا دروز بن اد ناف مجی سوره هستی دا دروز بن بس ویری جی ما گوت حتا نه نه با گواستن بو هندک اندامت دیوکی بجین هر دو باهی وکو تای مسرجن و خال خال بگشت نوا تمام نابد افجل ویری جی تای مسرجن جوره که تایبت یه لیمفخانه ان گشاواتی دا بجین تمامت بد او جی لیمفخانه یا جوره تی فهاری کاریت گتت برامینان ها جوره که تایبت شی لیمفخانه یان او جی کش جوره لیمفخانه یا تی
لیمفه گیره. لیمفه گیره جی ات بند دوی دا ماور گرد بو که ما گود ناف لیمفه کواندامی دا اب درجایی لیمفه لولا لیمفه گیره تاین. الویر جی مدیار کر فرمانه واکو لیمفی پاقشت کن او جی پرکا گردن و را گردن هیر از زینده ورا و لیمفه خانه جی چنن ناف دادا کو اش ناف ببن. فالویر لیمفه گیره درجایی لیمفه لولا یان بلاوت بن بجد هوکارت نساخیش لیمفی کومت کن و دی بو لیمفه خانه دیار کن دی بجنه اوامه اید گرتین ورن کجن و شناف بن واهو کارت نساخیه باشه اوستی اندام اگر چین اندام اکی دی برگیری تایبتی او جی خال خالکه او خال خالک اندام اکیت کفتت ناف زکه کلینه دا چند فرمان اکی تاین وی اندامی او جی بجد مزندرین لیمفه اندامه همشه بجد مزندرین لیمفه گریت نافلشه مرووی دا فرمان اینوی کمکرنا خانه سورن ساخ خانه سورت ساخ هر کی خانه سور کی چت گت مجی سور هستی چت گت بس دی اینت ناف خال خال کی دا اینا خزن کرن اینا انبار کرن یا کم کرن و خانه سورت خوینه امروا 120 روزه هر دمه هندک مرند ناف خوینه دا خال خال دل جیوا هندک دی بردت کوپچنت ناف خوینه دا دا کو جمار خانه سورت خوینت ناف خوینه دا گیم نبن اوایک هر روزا او خانه سورت خوینه جی که همه گود پشتی 120 روزا جی خود بورینن دیمرن اف خانه دید کیره دا اینه حلوشاندن دید ناف مجیه عفوان دید ناف خال خال که دا اینه حلوشاندن فا حلوشاندن خانه سورن گبن یعنی وقتی که برف مرنه چنی یا نزیکی مرنه بن هر روزا او جی مادم لیمفه اندامه او جی ده هکارت نساخیه چلی کد ده کم کد بس کیره سکه لیمفه گیره ما گوت هوکارت نساخیش لیمفی کم کرد اوت بجد هوکارت نساخیش خوینه کم کرد و او لیمفه خانه گوت ناف دهنه دهرشه به نسر و هوکارت نساخیه داکو و هوکارت نساخیه بکجنو و شناف ببن او بجین چار اندامت برگریا تایبتی و هریکی که جه و هروسا فرمانه و من مالویره هر دو باهیوک طبعا او جی هر باهیوک بلعی من او جی هر وکی لیمفه گیره کار کنو هر روزا ادینو جی هر دیسا لیمفه گیره نه یعنی او جی هو کارت نساخیه گیرن بو لیمفه خانه دیار کن داکو بین و شناف ببن اوه ما گود چند اندامه کید برگیری ها تایبتی اگر ام بین چوا بجین هو کارت نساخیه دینن یاسین اتناف لشه مرووی دا اپ ملیارا جورت لیمفه خانه یه تین اگر ام آماجب دینه و نه کی چکین سر صبوره باشه قطبی نجا الویره ما گود گلک جوره تو کارت نساخیه تنج وای روسا بگیره بکتریا به پیشنگی کرو هر جوره کش واجی بو نمونه دی بیجین وایروس گلک جوره وایروس های تاین هر جوره که وایروسی جی جوره که دجا پیدا کریل سر رویه و هیکو دجا پیدا کریوی جدایش جوره دجا پیدا کرد وایروس دیان حکارت نساخیه دی فبو نمونه بیت حکاره که نساخیه بیت اف جوره دجا پیدا کریل سر هبت چید بیت ایک دی بیت دجا پیدا کرد وی شوی بیت یعنی هر ایک دجا پیدا کریوی شوی اکیه هی ویره بس نافلش امروی جیدا او ما گو توکار نساخیه بس نافلش امروی جیدا بجت بلیونان جورت لیمفخانه ایت یعنی ملیارا جورت لیمفخانه ایت و هر جور لیمفخانه ایت جی چیه هی جوره که ورگیر پروتینی السر روی وای هی بونمونه او لیمفخانه معنا و خانه سپیت خوینه یت کارا یت چالا کت برگریا تایبتی دا کشکن لیمفخانه و لیمفخانه اپ ملیارا جوره تاین بجین چه دو جوره کبت اف جوره ورگر پروتینی السر هبت اکی دی چه بد اف جوره ورگر پروتینی السر هبت و بفی شوی یعنی هر اکی جوره که ورگر پروتینی یل سر هی باش دی بجین اگر اف هوکار نساخیه هاتت نافلشه وی مرووی دا کاکیش لیمفخانه ورگریوه اشلای شوه سه دوری و دی گنجد گل وی دجا پیدا کره وی هوکار نساخیه او دی چت مین تپه و نکه اگم بین او شوه کیش لیمفخانه شوه گنجد او شوه و دی گنجد گل معناوه او دی چت مین تپ
وی هوکاری نسخیه با معنای اوا او هوکاری نسخیه بی شوی هاتا ان یاسین هر وصا اگر اوا هاتا تنف لشیده اف هوکاری نسخیه کیش لیمفخانه ورگیره ورد گنجد گل اوا گل گنجد او ده چد ده نیاستو و ده شناف بد آن مثلا ده بجین اوا هاتا تنف لشیده دیسا اوا ده نیاست و بی شوی هر اکی که کیش لیمفخانه اتگل دجا پیدا کرده ورد گنجد او د چت میته په و فبونونه ما ګوت اف د هوکار نساخي هات اف لنفخانه د چت میته په و اف دی همیا چ پیوندی وی دشتي ونینه اجبر هندی جی اف لنفخانه یا تایبت من د اب وی جور هوکار نساخي اجبر هندی عمل ورید بجین اوا برګریا تایبتیه بس دمه ما برګریت گشتي ورګتین ما ګوت خانه دایر کرد د چت هوکار کې نساخي دایرت نصح کته کوي هوکار نساخي چ جور د جه پیدا کری سر هيا هر جوره که دیشه پیدا کردی سر روی وی هبت هر جوره که ویروسی بد بکتریا بد دی چه دائره تو دیش نابدش برهن دی ام بیجین او یا چوه یا گشتیه اوه نسبت الویره فا بجدلش مرووی ملیارا جورت هو بیجین لیمفخانه تین هر لیمفخانه ای که جیورگیره پروتینی کم وینه هی یعنی چوه کی وینینن اف جا هر هو کاره که نساخیه بیتت نفلش مرووی دا دی هر لیمفخانه ای که نفلش مرووی دا هبت کو ابشت یعنی وی هو کار نساخی دجا پیدا کری بنیاست و دجا تم بو بنا چکر نو بتا شناب برن یعنی بو نمونه ام ده بجین ما هزار قفلت هاین بس ملیار کلیل یف ما هاین معناوی هر قفله که هبت اکید ده هر کلیله که شوانا شوا ملیارا ده گنجد گل ادشه موی قفله پی وکم فبوی شوی لشم رو ویجی بجین لیمفخانه کار کن ما گوت الفيري اگر ام بين لنفخانات بجت شم برگرين تايبتي بولا شمروفي دابين بيكن چوت شن برگرين تايبتي بولا شمروفي دابين كن بجت چونكي وان مادن بيانيت نياسن او كوبسر لشي داد گرن هر وصا اگر ام بين دجا پيدا کر مد بند دویج دا وقت گروپت خوينه ورگرتين ما بحث دجا پيدا کري کر ما گوت ماده اگر وقت تيتت نفل شمروفي دا دل شمروفي هشيار کرد دل شمروفي دجا تنابو چه کرد الویری جی پیناسه که یاده هر نفسی رامانه داد بس چید بد بجین دارشتناوه یا جدا بد اوید بد هر ماده ایگ بد که اندام برگریه وی بنیاسد یعنی وقتی تیتت نفل شمرو ویدا که اندام برگریه دوی انیاسد و ده کالی کت گلده کت کالی کت گلده کت معناوی لیمفه خانه ها ده چید اوید بجین دجا پیدا کر اوید ورگری پروتینی سر روی لیمفخانه که ده چت منتپه و ده نیاست معناوی ده کالی که گلده کد معناوی برسفدان و برگریان ده چلی که ده هشیار کد یان ده هاندد هر وصا جورین دجا پیدا کرد گلک جور دجا پیدا کرد ایتین بیت او دجا پیدا کرد سر هوکارت نساخیه بن یان پارچه این هوکارت نساخیه بن یان جی جهرین بکتریا بن و جهرت میشومورا و هر وصا دندگین حلاله جی که اوه طوه بجین یه نیرت ناف گل ترواکا دا دنکین حلاله یان جی پارچه اکا بیانی یان جی شانه اکا چاندی یان وقت خوین تیتا و گوستن یان شانه اکیش لشه اکید کنت ناف لشه یان ناف لشه اکیدا تیتا چاندن یان جی ما گوت خوین اکا نر کفتی کو بیتا و گوستن اوه همی تینا هجمارتن وک چه وک دجا پیدا کرد اف جا هکر اف دجا پیدا کرد بیانی بن لش مرووی همان دجا پیدا کرد نبد دی لش مرووی برصف هبد و دی کالی کت گلده کرد و دجا تانا بوچه کرد دمه لیمفخانه دجا پیدا کرد نیاسن او اما گود اگر لیمفخانه دجا پیدا کرد نیاسی دی کالی کت گلده کرد و دی میته پیوه و هنگ برگیری انتایبتی دی دست بکن الویر هکر ام بین چوه لیمفخانه ما گود دجا پیدا کرد نیاسن و اکی برینو که او اینا ما چه کرین بجت السر روی اول سر روی پرده خانه هر لیمفخانه که اول لیمفخانه ساکی سر روی و اوید سرچنه ورگیرد پروتینینه فهر جوره که ما گود ملیارا جورت لیمفخانه اتین هر جوره که لیمفخانه که سر روی وی ورگیره که پروتینی کموینه یعنی چی دی یا چی خانه دی وکی وی نینن او ورگیرد پروتینی دواد جا پیدا کران یاسن اول سر روی هوکارت نساخیه یان جی خانه اکا بیانی یان ماده اکی بیانی و وقت نیاسی ده پیونسید ما گوده چلی ده وقت نیاسی ده مینتا پیوه و کالی گلده کرد
ف بس کن گیده کالی که گل داکت اگر تمام کره وی بتشلای سه دوری به بس الویره ده بجین اگر هات او تمام کره وی نی نشلای سه دوری به معناوی نشد بمیتا پیوه باشه هر لیفه خانه اک اگر هم ویر ساکینه بجد یک جوره ورگیر پروتینی هایی یعنی راست هم ویر ساکینه ویر لیفه خانه گلک ورگیر ایک دو سه چار پین شش مثلا پتر جی یر سر روی وی هایی بس اف ورگیر همی همان شیوه هایی یعنی وکی ایکن معناوی بس دشین کالی که گل ایک جوره دشه پیدا کری تنیکن بو نمونه وقتی هم قفلکا درگهید کرین پنج کلیله گل هاین اف کلیله بس کبنا وی قفله هر پنج وکی ایکن هر پنج بس ده کبنا قفله وی درگهی نا کبنا قفله چه درگه دی فالوی رجی اف بجین ورگیرت پروتین یل سر روی لیمفا خانه اکی همیش ایک جوری نه و بتنه ده کاله که گل جوره که دجا پیدا کری کن و ده مینه پیوه فبو نمونه ده بجین اوه ویروسه که هو کاره که نساخیه اوه کس که بچیک دجا پیدا کرن سر روی وی اول جوره که لیمفخانه، اول جوره که دیه لیمفخانه چونکو ورگیره توا نوکیه کن فا اگر اف وکار نسخیه ها تتنافلشی دا اف و لیمفخانه ورگیره وی شوی وید گنجد گل دجا پیدا کری او دی چت میتا پیوه اول جوره که دیه وکار نسخیه هات او جی بجین جوره که دیه دجا پیدا کری سر روی وی های فا اف لیمفخانه ورگیره توی گنجن او ده چط میتا پیو او برگیرین تایبتی بچه وی شوی ده دست بگن بس الویرد بیت مثلا روی خانه اکا بکتریا پترش جوره که دجا پیدا کری سر هبر سه چار پنج جور هبن هر جوره که دجا پیدا کری جی شوی وی نوکیه دیه اف جال ویره که چند جوره دجا پیدا کرا هنه و تند جوره لیمفه خانه جی چند کالی که گلداب کن اول بت روی خانه که بکتریا دوردای بت بگلک جوره جدا این گرده دوان هر گرده که جوا مکود وکی دجا پیدا کرا که ده کار کرد و اول ول لیمفه خانه هات کرد که کالی که گلداب کن بس بو هر دجا پیدا کرا که لیمفه خانه که ورگیری و بگنجد گل او ده چت میتا پیوه و ده برگیرین تایبتی دست بکن فهمه گود جی همی ورگیرین بشین سر روی هر لیمفه خانه ها که اش جوره کینه و همان شوه های لو ما همان دجا پیدا کر بطینه گریدان وکیل ویره دیار اول لیمفه خانه که ساکه همی ورگیره توی اش ایک جوری نه و اف ورگیره همی دشم بس کالی که گل ایک جوره دجا پیدا کری کن و پیوه نسیم ویره بجد تایبتی یان جوریا برسبدانا برگیریش تایبتی یان جوریا ورگیرن دجا پیدا کری سر روی لیمفه خانه ایه بو نمونه بجد او ورگیره سر لیمفه خانه ایه که دجا پیدا کری ویروس پرسیویت نیاسد یعنی بو نمونه دی بجین او ورگیره کل سر لیمفه خانه ایه که اف ورگیره وی دجا پیدا کرید نیاسد اول سر روی ویروس پرسیوه بس اگر ویروس انفلوانزا هات یان ویروس کووید 19 هات اره اف ورگیره سر وی بجین لیمفه خانه ای دی وان یاسد و دشت چت میتاب واو واجیش ناو بد نخیر فالویره بجد اوی ویروس پرسیویت نیاست و برسواوی داد نشد برسوا ویروس انفلوانزا یان جوره که دی ویروس داد معنو اوی تایبت من ده بس جوره ویروس پرسیوی با وی چند دیجی مگوت لشت شد براوانیش خوبی که دیجی ججمار که زور مزن اش دیجا پیدا کرن جدا بوچی چونکو مگوت ناف لش مرووی داد ناف خوینا مرووی داد اپ ملیارا جورت لیمفخانه ایتین هر لیمفخانه ای که جی ورگیره که پروتینی که موینه یه هی که یه تایبت ده اپ وی جوره یعنی جوره لیمفخانه ای وکیل ویره مدیار کرین ام بین نسبت خانه سپیت خوینیت کارا ات برگیریا تایبتی دا مگود کشکن لیمفه خانه لیمفه خانه جید بنا دو جور او جی خانه این تی و هر روسا خانه این بی هندی خانه این بی او جید بنا دو جور پلازما خانه و هر روسا خانه این بیر کرد اما خانه این تی او جید بنا سه جور خانه این تی انهاری کار و خانه این تی ین جهراوی و هر روسا خانه این تی ین راوسته نر اگر ام بین براوردی اکیت نبین خانه تی و خانه بیدا بکین
اگر بین جه درست بونه که کیره دا درست بند طبعا مادم هر دو جورت خانسپیت خوینه نه معناویل بره هر دو ادمجی سوره هستی دا درست بند او ادمجی هستی دا درست بند او دوی خاله دا وکی ایکن جه گشه کرنه چکو مگو تر لیمفه خانه ایک حتی که گشه بکت یعن گشاوی تایبت تمام بد یعن جی تایبت مند بد ادوی پچتت ناف ایکش اندامت لیمفی دا او جی هندی خانه ها بیا ات مجی هستی دا درست بتو هر ناف مجی هستی جی دا گشاوی تمام بد بس هندی خانه اتیه ات مجی هستی دا درست بد و ات تایموسرژین دا گشاوا تمامت بد جور مگود خانه ها بی دو جورن و خانه اتی جی سه جورن جوری برسفدانه او امدهین برسفدانه ورگیرین شنی که چید بد خالا چاره و یا پینجه بومه پتر روم بد ویری دیار نابد تام پشکداریت برسفدانه برگیری دردانی داد کرد پشکداریت برسفدانه برگیری خانه ای داد کرد فرمان دجتنه بر هم تینو پیزانی نفسر حکر نسخی کم کن یه تاریکارجی انترلوکین دو دردن هر اوسا خانه توجبوی و خانه پنجشیرش ناف بن و برسفدانه برگیریت راوستین پشتی قرطالبون شکرت نسخیه بس مگود اف خالات چاره و یا پینجه ام دین برسفدانه برگیری ورگیرین دشنیکا او هر دو خالبومه دیار بن برسفدانا برگیریه چیه؟ مد برگیریا گشتی دا برسفدانا هودانه ها بو اد برگیریا تایبتی دا ما برسفدانا برگیریه های فبرسفدانا برگیریه چیه؟ اد بیشت برسفدانا لشی بود دجه پیدا گرا اد بیشنه برسفدانا برگیریه یعنی وقت دجه پیدا گره که هاتت نف لشی مرووی دا و لشی مرووی برسفاوی دجه پیدا گری دا او هنگه بجنه برسفدانا برگیریه یعنی جی همشین بجن او چالاکیه یا برگیریه که اندام پیراد بد جبو دور پیشدان و شناف برنه و کار نساخیه یعنی بجن چالاکیه که برگیریه که اندام ده پیراد بد داکو هوکار نساخی دور پیش داد محاصره کرد و پاشی اشناف بد و برسفدانا برگیریه جی بتا چند جور بتا دو جور او جور جی مهی برسفدانا برگیریه خانه ای و هر و سایا دوی جی برسفدانا برگیریه دردانی بس اف هر دو جوره برسفدانا بدویب چه هیا؟ بدویب یعنی هر دو که برسفدانا برگیریه خانه یا دردانی هر دو که پیدویب لیمفه خانه ها جورا تیا هاریکاری هی یعنی هکر خانه تیا هاریکار نبد اف هر دو جورت برسفدانه نا این انجام دان فا اف خانه تیا هاریکار بشه دست گرن سر برسفدانا برگیریان یعنی خانه تیا هاریکار رولت برسفدانا برگیریه خانه ایج دایه هی و رولت برسفدانا برگیری ها دردانی ده هین و پاشیده این رول هر ایکش بجینی خانه تیاری کرد هر ایکش برسفدانا برگیری ها خانه یا دردانی ده ده دیار که این اگر ام بین بجین ویره سه که اینه ویدیو اکی که برسفدانا بجینی ها برگیری چوات نافلش امرو ویداته تا انجام دان تو هزر که اکو اوه ویروس که اوه سور ایکم جاره او ویروس تیتت ناف لشه مرو وکی ده یعنی بری هنگه جیاناوی همیه او جوره ویروس نها تیت ناف لشه وی مرو وی ده اوه سور ویروسن اوه چیه خانه دایرگرا مزنه دایرگر مگود هو کارت نساخی وقتی تینا ناف لشی ده ده دایرن باشه ام سحکینه ده چه بد سکه دایرگه رمزان هوکاره که نساخی یعنی ایکش وان ویروسا ده چلیکه ده دایرد وقتی داد عیرد ده هلوشید بسحکه ده بنا پارچه اف پارچه چنه اوه دجه پیدا کرد ویروسی نه ده دجه پیدا کرد ویروسی کیر دیار بن دل سر روی دایرگه رمزان دیار بن اوه دجه پیدا کرد ویروسی ال سر روی دایرگه رمزان دیار بن معناوی همی برسفدانت برگیریه کیش خانه دست پید کن؟ اب دایرگه رمزان دست پید کن تمامه؟ هر برسفدانه که برگیان همی برسفدانه برگیریه چه دست پید کن؟ اب دایرگه رمزان چونکو چه دیگه بیشته ما بسیار که بیشت با ما دایرگه رمزان برگیریه گشتی دا ورگردی با اوه یا تایبتیه راسته وقتی هم بیشیم برگیریه گشتی یعنی دایرگه رمزان هر جوره که حکار نساخیه دایرد اوه جی هر حکاره که نسخیه هر ویروس اگه بید اوه دایرد شوله دجه پیدا کرده وی نی نکا چجوره دجه پیدا کرده سر رویه وی هی باشه پشتی که دایرگه رمزان ویروسی داد عردو تلوشین تو دجه پیدا کرده ویروسی سر روی دایرگه رمزان دیار بند ده
لیمفخانه یا تیاهاری کارید. بس کیش لیمفخانه تیاهاری کار؟ اوکو ورگیر سر روی و اب گنجت گلوی دجا پیدا کرد سر روی دعیر که رمازن دیار بوی که اب دجا پیدا کرد هر یه چیه یه ویروسیه. اوه خانه تیاهاری کار هست. ساکه ورگیره و گنجید گل یعنی شلای سه شو سه دوری و گنجید گل بلد گنجید گل دیت میته پیوه وقتی ما پیوه دی خانه دایر که رامازن چالاک بر دی ماده که کیمیایی دردد بجنه او ماده که کیمیایی پروتین اک درده ات بجنه انترلوکین ایک یعنی جید بجنه سایتوکین ایک انترلوکین و سایتوکین هر ایکه اف انترلوکین ایک دی که چالاکت او جیده هر خانه تیا هاریکار ده چالاکت دا که او جی پروتینکه دی در ده سحکه او سور پروتینکه دیه کد بجنه انترلوکین دو که انترلوکین دو چکر تیا هاریکار بس که انترلوکین ایک چکر خانه دایر که رمضان باشه او انترلوکین دو شلای تیا هاریکار و ها ده دردان اف انترلوکین دو هر دبتا اگر هنده که اف جوره لیمفخانه تیا هاریکار دابش بد و جماره و زور بد و هر وسا تیا هاریکار یعنی انترلوکین دو ده چه دو جوره دیت خانه برگریه ده چالاکت او جی او رنگی و کسک خانه تیا جهراویه و او رنگی و سور او جی خانه بی بس وقت دیت خانه تیا جهراوی چالاکت گد او انترلوکین دو هر دو خالا جورت خانه سکی افرونه یک جه چو معناوی هاد نه چالا کرن باشه او خانه اکا لشه مرویه هر جور خانه اک ده بیشین ویروس او ویروس نکم دیدی یه هات او ویروس ده چه تتناف خانه اکا لشیدا او چود ده چه تتناف خانه لشیدا وقت ده چود ناف خانه لشیدا و خانه اکا عادیه لشی نه بیشین خانه اکا سپیاخوینه یه او جی دیسا ده دجا پیدا کرد ویروسی السر و یوی جی در کبن بس الویره وجا اوه دبتا خانه اکا توش بوی اف خانه توش بوی چید بد وجا دبتا جدر نساخی اف خانه چونکو ویروس دشت ناو دا خوزیده کد خود دو هند کد جمارا ویروس ها دبتا گلک چید بد یدی لش نشد کنترول سر کد فدوید اف خانه بیتش ناو برن بس اف خانه دی چا ایتش ناو برن پریکا خانه تی یا جهراوی اول دجا پیدا کرد ویروسی سرویویش دیار بون فلویر جی خانه تیا جهراوی جی هر اکی جور اکی ورگیر پروتینی سرویوی های کیش تیا جهراوی دید او ورگیروی گل دجا پیدا کری بگنجد و او دی چت میتپه و دی پرده خانه کن کتو دی وی خانه کجتو و دیش ناو بد او سکه ورگیر گنجید گل دی چت میتپه و دی وی خانه که ما گود او خانه چونکو دیبتا جدر نساخیه ده ایتش ناو برن او خانه او خانه ها تا کشتن وقتی ها تا کشتن او ویروسیت ناو داجی دیسا نامینون و نشن خو زیده بکن هر وسا او مدیتی که خانه تین جهراوی پی رابوین او بجنوی برسفدانا برگیریا خانه ای بوچی چون که خانه بخویا چویا بجین شرید گل خانه توش بوی بس مگود انترلوکین دو ده خانه بیشی چالاکت او بیسل خانه این بی وقتی چالاکت کرد ده دابش بنده بنه دو جور سکه او چکت بنده دویش ده وقتی ما گوتی خانه سپید خوینه شیانا دابش بونه هی چونکی ناوکو اندامچکه تیده هی فا اف خانه دابش بون وقتی دابش بنده بنه دو جور جور اکی شواد بجنه پلازما خانه او نکه پلازما خانه نه اف پلازما خانه ده هندک پروتینت برگیریه در چکت و در داد کود بجنه دجتن او دوکی حرفا وای یا ان انگلیزی بجت هر چرکه اکی دا اف دجتنه یعنی پلازما خانه اتشه نزیکی 30,000 دجتنه دروز بکن باشه الویری اف دجتانه وقتی تینا چه کرن ساکه دجتانی دو لایت هاین هر لایه که جی ورگیره که پیوه هی بس اف ورگیره وی تب گنجت گل دجا پیدا کره وی ویروسی اوی که هات یت نفلشه وی مرووی دا او دجتان ده چت مینتب هوکار نساخیه و ساکه وگاوه وقتی دجتان ما پو وی ویروسی و چالاکی ویروسی راوستان یعنی چا بجین هندک دعش هاتن گرتن دستو پیتوا گردان یلوی ری دینشن چپکین حتی بینش ناف برن
اوجید بجین هندک وایر وایروس هاتن دجتن چبون دچن می نپه و وقتی ما نپه و خلاص چالاکیاوی یعنی دست و پید وایروسی هات نگیردان یدی او وایروس نشب چتت ناف چه خانه دیدا او پاشی دایر گرت مازن دین او دایر گرا مازن دید و وایروسا ده دایر تو هروسا دش نابد او ما پلازما خانه جیزانه جور دیه خانه این بی گوام بجن خانه این بیرکر خانه این بیرکر یعنی میموری سل بجنه یعنی وکی میموری که ده پیزانینا خزن کرد ده پیزانینا سرکه خزن کرد سر وی وایروسی اوی که هادیت نفلشیدا او حتی نکر را بجین رو دایی و حتی دجتن هاتینا چه کرن و حتی خانه این بیرکر چه بوینو و بجین پیزانی سر حکاری نسخی کم کرین ام بجینه به برسفدان و برگیری ها سرطایی یعنی اول وقت بوجارا ایکه حکار نساخیه تیتت نفلشیده ام بجینه برسفدان و برگیری ها سرطایی و برسفدان و برگیری ها سرطایی ده خانه این بیرکر چه بون و پیزانی سروی حکار نساخیه چه بون بس اف خانه این بیرکر پشکداریت به برسفدان و برگیری ها ایکمیان سرطایی ده ناکن بس دمینت نفلش امروی ده اگر پشتی ساله که و دو سال و سه سال دیجی نفسی وی وایروسی هاتت نفلش وی مروی ده هنگی هاو جنا کد که اف پنگاویت موار گرتین همی پیگ و روی بدن بلکو ویر خانه هم بیر کرده بشت خانه دی پیلن از ویت نیاسم او جارکا دیجی هاتی بره این کجی هاتی من پیزانین السر کم کرین دوا پیزانین ها دیتا که دی خدا بش که زیده که توا پیزانین ها دیتا پلازما خانه دی بشت فلان دیجه تنب کری وی وایروسی تید دی را اصلا بجین پلازما خانه دیجه تنب و وایروسی چکن و دشناب بند و وقت جارا دوی تید هر مروف هست پینا کد چونکی دی بجین ایتش ناب برن هشتا او وایروس نهات یا زیده کرن و نشانت نساخی المروفی دیار نبوین اول نسبت بجین برگیریه اگر ام بین سه کینه اف مجی و کهل کاری اکی چه کری طبعا ویره اف وینه پرتوک هوا دایه هی که چوا برسفدان ها برگیریه تیتا انجام دان مجی ویشه وی یه چه کری برسفدان برگیریه بو نمونه اوه وایروس اکیه و سور اوه راجیل سر رویوی او چیتشته دجا پیدا کره یان بیشین هوکار نساخیه یا اف وایروس ده تا دایران سعی دایران وایروسی شلایکه و شلای دایر کرده مزن و بس مگه وقتی دایر کرده مزن وی وایروسی داد عیرد ده دجا پیدا کرد وایروسی سریعی دیار بن پاش لیمفخانه تیاهاری کار دید بس کیش لیمفخانه تیاهاری کار او ورگیره و گنجت گل او ورگیره و گنجت گل دید می تپه و وقتی ما پیدا دایر کرده مزن ده چالاک بد ده ماده که کیمیایی دردد گود بجنه انترلوکین ایک معنوی که انترلوکین ایک درده دایر که رمزن انترلوکین ایک جی ده که چالاکت ده خانه گلک خانه تین هاریکار چالاکت بس ده کیش تین هاریکار چالاکت اوا که ورگیره و گنجید گل دجا پیدا کره وایروسی ده تین هاریکار چالاک بد او جی ده ماده که دیه کیمیایی دردد بجنه انترلوکین دو باشه انترلوکین دو هر دبتا اگر هند که اف خانه تین هاریکار دا بجبن دا جمارا و زورتر لبید و هر روسا ده دو جورت خانه دید برگیریه جی چالاکت او جی خانه تیا جهراوی دا که هرش بتا سر خانه توج بوی و هر روسا خانه بی جی دا که دجتنا برهم بینن فالویره اگر ام بین ما گفت انتالوکین دو خانه تین جهراوی چالا کردن فرمان خانه تین جهراوی چیه؟ بش لشه خانه این توجبوی وایروس ها یعنی او خانه کو وایروس چونیت نابدا و خانه این پنجه شیرت کجد برای کن کرنا پرده وانو پاکاندنا و او تشیرن هیر شیب کن سر مشخو راجی و هر روسا او شانت بیانی جی کو بینت نفلش امرو ویده بون منخت خانه خوین تیتا و گواستن بو کسا کی هندک خانه بیانی نابده هبن اوه اوه که بجین خانه تیا جراوی پیرابوی اوه بجین برسفدان برگیریا خانه ای که خانه تیا جراوی پیراد بن هر او سال ویره خانه تیا راوست انرژی بجید دم لش امرووی کنترول سر وی وایروسی که رو اف وایروسش ناو بر ویجا تیا هاری کاری های افوان تیا راوست انرژی های که دی بشتا که اندام برگیریا پراوستن ما دجمن او وایروسه مشناف بر یه دی برسفدان و برگیریه چلیکن
ابراوستینن معناوی رولا کت برسفدانا برگیریا خانه ایده یعنی برسفدانا برگیریا خانه ایده راوستینت یادی جی ما گوت خانه بیجی او جی ده دابج بن ده بنا دو جور پلازما خانه و خانه بیرگر بس پتریاوا ما گوت پلازما خانه نه پلازما خانه جی ده دجتن دردن به جای که بین دجتن چناو فرمانه تو چنه بجت پروتین سر شوا پیتاوایش لا لیمف خانه ان بی یعنی خانه پلازما خانه و بنافخینه تن دردان هر دلاین هر دجتن کی بجت وکی یکن لی سر هر لایکی ورگیره که هی و دجا پیدا کره که دیار کری دنیا سلو ده پیونسید هکر ام بین فرمان دجا تنا بیجت تب حکار نساخی و جهراوت نسید یعنی وقتی حکاره که نساخیان جهرک چود نفل شمرویا ده چود مین تپیو و چنده جی چالاکیاوی حکار نساخی و چالاکیاوی ویروس ده راوستیند و بس چه دجه تنب خو حکار نساخیش ناف نابد یعنی بس ده چالاکیاوی راوستیند پاشی پریکا برگیریند گشتی یعنی پریکا دایر کرد مازان اف حکار نساخیان اف جهره دیتا دایران فلویر سحکی پریکا که نه اکسر دیتش ناف برن یادی هر اصلا دجه تنب پروتین روی ویروس یعنی ده چط مینتب روی ویروس اکی و او ناهلت یدی اف ویروس ده چالاکیاوی راستین یدی اف ویروس نشب چتت ناف چه خانه دیت لشیده یعنی نشد خو زیده کد هر اصلا دجه تند بنا اگر گمتلبون یعنی هو کارید نساخیه ده کتا گمتل شینا دایر که رمزن هر جاره اکی دایرد ده کمک پیک و دایرد هر اوسا پیگونسیان دجا پیدا کرد گل دجا تنی ده سیستم تمام کرد چالا کرد در سا بوری مگود کی سیستم تمام کرد برگیریا گشتی دا چالا کرد وقتی هو کاری که نساخی کدت ریکاوا دا بس الویره وقتی دجا تنجی چه بون دجا تنجی ده سیستم تمام کرد چالا کرد سیستم تمام کرد جی دهر شبه نسر و خانه توش بوی بوی هو کاری نساخیه و ده پرداخان پقینو و دشنابن اول ویره بوی شوی مگود افا کو خانین بجین پلازما خانه پی رابوین و حتی دجتن هاتی ندردان اول بجین برسفدان و برگیری دردانی کو خانه این بی پی راد بن بس هندی خانه این بیر کرن مگود او پشکداریت و برسفدان و برگیری سرطایی دانا کن یعنی اف پینگاویت مور گرتین همی حتی نو که هرش دایر که رمزن حتی کو ویروس دایرای و حتی دجه تنهاتی نچه کرن او همید بشن برسفدان و برگیری سرطایی بس الویره خانه این بیر کرد ده چه بن بس پشکداریت دانا کن یعنی پیزانی نخ کمکن سروی و کاری نساخیه بس پشکداریت و برسفدانه دانا کن بس اگر ها دو مگو جارا دوه یا سیه همان وی و کاری نساخیه ها تت نفلش امروی دا هنگه ده خانه این بی پشکداری کن و ده برسف هبت باشه افجال ویره هکر ام بین سکه بجد رول خانه تین هاری کارد برسفدانا برگیریا خانه جدای هی و رولت برسفدانا برگیریا در دانش جدای هی برسفدانا برگیریا خانه دا رول تین هاری کارد چیه؟ اوکو مگود ده چی کد؟ ده انترلوکین دو دردد انترلوکین دو جده خانه تین جهراوی چالا کد ده خانه تین جهراوی هرشه بنا سر خانه توش بوی و خانه پنجره شره اشناب بن با برسفدان یا رول خانه تین هاری کارد برسفدان برگیری یا دردانی دا چیه؟ او هر دیسا ده انترلوکین دو دردد و انترلوکین دو جیده دا بجبون خانه بی هاندد دا کو دجتن بینه بر همینان او نسبت بجین کورتیه کلسر برسفدان برگیری یا خانه و برسفدان برگیری یا دردانی کو ام بجین برسفدان برگیریه قطابیان توانابید مینم خیر و سلامت.